یا نبی سلام علیکہ یا رسول سلام سارے میری خدمت کر چھوڑے سارے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ سلام عالم صدقائے امام آدم دور ہے سبھی کے رنجو یا یہ سلام آجزانہ ہو قبول یا رحمت العالی سنا خانے کی کمی تیرے دینی باتہ کی تھی انگلیاں درود و سلام پڑھے گیا تمام سواب تیری بارگاہ پیش کرنے قبول منظور فرما تمام سواب تیرے حبیب کی بارگاہ پیش کرنے قبول منظور فرما تمام سواب تیرے حبیب دے وسیلہ جلیلہ دینا مولا کریم لوگر صاحبان میں جتنی عزیز و کار فوت ہوئے مولا کریم انہوں نے روانہ پیش کرنے قبول منظور فرما قبرانہ تحت نگاہ وسیع فرما قبرہ جنتی بسترے بچھونے عطا فرما قبرانہ جنت دے باغہ وچ باغ بنا برزخی زندگی آسان فرما اور بیٹا مولا کریم قبلہ سیفی صاحب نے کہ انہوں نے والدہ صاحبہ دنیا چھوڑ بھی نہیں مولا کریم انہوں نے قبرانوں تو سیفی صاحب دی والدہ دی قبرانوں تحت نگاہ وسیع فرما قبر جنتی بسترے بچھونے عطا فرما چودھری سردار عبدالغفور صاحب دی بیٹی اس دنیا فانی تو کوچ کر گئی مولا کریم اپنے حبیب پاک دا صدقہ قبر نو تو حد نگاہ وسیع فرما قبر جنتی بسترے بچھونے عطا فرما قبر نو جنت دے باغاں وچ باغ بنا